سورپرایزهای سال نو بازیگران ترک برای عشقشون. بازیگرای ترک سال نو 2021 رو چطوری جشن گرفتن؟ دکمه عضویت کانال یوتیوبی لنز رو بزنید و این ویدیوی باحال رو تا آخر ببینید. من که صبرم تموم شد، بریم سراغ ویدیو. شماره 1. عنوان باحال‌ترین سورپرایز سال 2021 میرسه به هانده ارچل. هانده که یک کت و شلوار حدوداً 900 میلیون تومانی به تن کرده بود، جوری کرم بورسین رو توی مسابقه اوسس ترکیه شوکه کرد که کرم یادش رفت داره چی میخونه. من که خیلی خندیدم. اینم از دعوای ابرو و مراد برای جذب کرم به تیمشون. Demedi. Yok sonradan dedi ki aklımdayısınız hala. Evet dedi. Ebru Hanım. سوتی باحال کرم. مراد باز بد جور مچشون رو گرفتا. Şarkıyı önerdiği için Ve ben kaybettim. İddiayı o yüzden ben Çünkü benimle şarkı özel olarak da هانده شب سال نو رو در کنار خواهرزادش آیلین گذرون. توی عکس‌ها همه دارن دنبال کرم میگردن. کرم کوش راستی؟ شماره 2. زوج دوست داشتنی که من بد جور دوستشون دارم، اوزگه یاگیز و گوکبر دمیرچی. این دوتا که مدت زیادیه همه منتظریم خبر جشن عروسیشون رو بشنویم، سال نو کنار هم بودن. اونا عکسایی منتشر کردن که هر کی میبینه چشماش از خوشحالی برق میزنه. اما قسمت باحال ماجرا تبریک سال نو به سبک سرسل یا سرا و سلیم بود. خیلی قشنگه. شماره 3. ابرو شاهین سال نو کنار دوستاش دوره همی داشت. اونم چه دوره همی باحالی. شبیه چهارشنبه سوری خودمونه. شماره 4. دمت بعد جوری همه رو سورپرایز کرد. جوری که حادثه که خودش دستی به دنس داره از رقص زیبای دمت اوزدمیر به وجد اومده بود. دمت تو مسابقه اوسس ترکیه بد جور ترکوند. شماره 5. آقای اشتباه ترکیه که قرار نقش اول یه پروژه ایتالیایی خفن بشه کنار پدرش بود. چقدر شبیه همن این دوتا. شماره 6. آلینا بوز. خدایی خیلی معنی داره ها. آلینا توی فرقون با سال 2020 خداحافظی کرد. یه جورایی گفت بری دیگه بر نگردی. شماره 7. برج ازبک هم طرفداراش رو سورپرایز کرد و به اوسس ترکیه رفت. لباس برجو تم امسال داورای اوسس ترکیه یعنی مشکی بود. شماره 8. فهریه افجن. فهریه و خانواده کوچولوش توی یه دکور شلوغ پلوغ تو خونه‌شون سال نو رو جشن گرفتن. شماره 9. سرنای ساریکایا که تازه از روابط متعدد بیرون اومده سال نو کنار مادرش بود. سرنا که سال سختی رو پشت سر گذاشته بود برای همه آرزوی سلامتی کرد. شماره 10. آیشا آیچان توران. فقط همین حد بگم که چشمای مراد بوز از زیبایی این بازیگر حدقه شده بود. ابرو وقتی آیشه رو دید از این همه زیبایی حیرت کرده بود.
مثل اینکه آیشا تصمیم گرفته بود اون شب همه توجه ها رو به خودش جلب کنه. خب بریم سراغ باحال‌ترین قسمت‌های اوسس ترکیه 2021. شماره 1. رأی نگرفتن بورجو از ابرو و şukiye بیاز. Son anda acaba dedim. Bu kadar kişi döndük ama yani. Beyaz Show yaparken O Ses Türkiye'den bana böyle bir teklif gelse, hani parasız. شماره 2. رقص تند جمانجان و شوخی داورا با اون. Oynarsın 5 saniye, onu da 10 saniye olsun ya slow motion verir. Sıradaki klibimde slow motion bir görüntüde görmek isterim. شماره 3. زایه شدن بیاز توسط دمت. Yani sizi seçtim Beyaz Bey ama hiçbir şey olmadı 2 yıl önce. Bravo! Bravo Demet! شماره 4. دهن مراد از رقص دمت باز مونده. شماره 5. شوخیای بیاز تمومی ندارن. Yani sadece O Ses Türkiye değil, ben kına gecesi sünnet bitmiş şeye bakıyorum. شماره 6. شوخیای حسن جانکایا با مراد. Abi senin bir konsere gelmiştim. Senin konsere gelen kızları gördüm. Ya o kızlar benim ortama gelse ben o günü her sene kutlarım. Ben Murat çok yakışıklı olduğu için uyuz oluyorum Murat'a. شماره 7. شوخی بیاز با آیچان. Kimi seçersen öbürüne ayıp olmaz. Ayıp olur. Bence büyük ayıp olur, rezillik yani daha doğrusu. Daha شماره 8. شوکه شدن داورا از اجرای زیبای میرای. شماره 9. پیام ابراهیموویچ به ابرو گندش و واکنش باحال ابرو. Zlatan İbrahimović senin şarkılarını dinliyor. Selam söylersiniz. Çingenem'i tekrardan kliplendirelim. Beraber klip çekelim. Duydum ki beni çok beğeniyormuşsun. Sesimi ama. Ayrıca Çingenem şarkısını. Ben çok isterim onu. Tekrar. یادتون نره دکمه عضویت رو بزنید و کیفشو ببرید.